ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھازىر روزى. بۈگۈن، ئەلۋەتتە، سىلەرگە ۋە بۈگۈن چىسلاغا 2020-يىل 2-ئاينىڭ ھەر كۈنى مۇشۇنداق كېچىكىمەن، بىلمەيمەن، كەچۈرۈڭ دوستۇم، توختاپ تۇرۇڭ. كەچۈرۈڭ، ۋەتەنداش. ئۇنتۇپ قالىدىكەن ئادەم ياش چوڭ بولغاندا. بۈگۈن چىسلاغ 2020-يىل 2-ئاينىڭ 12-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ۋەزىيەت توغرىسىدا باشقا گېپىمىز يوق، پەقەتلا بىر جۈملە. سىز بىز دىققەت قىلىۋاتقان نۇقتا ۋىرۇسنى زادى كىم قويۇۋەتتى؟ قانداق چىقىپ كەتتى تەجرىبىخانىدىن؟ بۇنىڭ جاۋابكارلىقىنى كىم ئۈستىگە ئېلىش كېرەك؟ بۇ ھازىر پۈتۈن دۇنيادا ھەم جۇڭگودا ھەم مۇشۇنداق بىر مۇھىم مەسىلە بولۇپ تۇرغان ۋاقتىدا بۈگۈن گوۋىنگۇينىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي پىرېزىدېنت ترامپنىڭ ئىقتىساد مەسلىھەتچىسى ناۋارو بۇنى پەيدا قىلغانمۇ جۇڭگو كومپارتىيەسى، بۇنىڭغا مەسئۇل بولىدىغانمۇ جۇڭگو كومپارتىيەسى، بۇنى سۈرۈشتە قىلىشىمىز كېرەك، دېدى، دېدى. بۈگۈن تور بەتكە كەلدى. 12-كۈنى گوۋىنگۇينىڭ بىر قېتىملىق تور فىلىمىدە، دېمەك، ئەمدى مەسىلە ئېنىقلاندى دېگەن گەپ. نېمىشقا؟ ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت رەھبەرلىرى بۇنىڭ مەسئۇلىيىتىنىڭ كومپارتىيەنىڭ ئۈستىدە ئىكەنلىكىنى ئېيتتى. ھازىر شۇنىڭغا مۇناسىۋەتلىك بىز سىلەرگە لېكسىيە سۆزلىۋېتىپ، ئۇنىڭ كەينىدىن ئاندىن ئەنگلىيەلىك سىياسىي سوتسىيولوگ چارلىز بولگېرنىڭ ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى دېگەن ماۋزۇلۇق كىتابىدىن توختىغان يېرىمىزدىن باشلاپ سىلەرگە لېكسىيە ئوقۇيمىز، ۋەتەنداشلار. ئەمدى بۈگۈن بۇنىڭدا بىر ئەمدى سىز بىز خوش بولىدىغان بىر ئىش نېمە بولدى دېسىڭىز، ۋىرۇسنى كىم ئىجاد قىلدى ۋە كىم تارقاتتى، كىم قويۇۋەتتى جەمئىيەتكە، بۇنىڭ مەسئۇلى كىم؟ بۇ مەسىلە ئايدىڭلاشتى. تۈنۈگۈن بىر لېكسىيەسىلىك سۆزلىگەندە، گوۋىنگۇي شۇنداق سۆزلىگەن ئىدى، بۈگۈن ئەمدى بۇ ئىسپاتلاندى. گوۋىنگۇي يەنە ئۆزى بەردى بۇ خەۋەرنى. ناۋارو، دۆلەت رەھبەرلىرىدىن بىرى ئامېرىكىدا، ناۋارونىڭ بۇ سۆزى، فاكس خەۋەرلىرىگە سۆزلىگەن سۆزى بويىچە بۇ ئىسپاتلاندى. ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسى بېيجىڭنىڭ كۆزىتىشى. ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنىڭ پارتلىشى ۋە ئامېرىكىنىڭ بېسىمى ئوخشاش ۋاقىتتا يېتىپ كەلدى. بۇ خەۋەرنى ئەمدى كىم يېزىۋاتىدۇ؟ بۇ خەۋەر دۇۋى تور بېتىنىڭ، جۇڭگونىڭ ئۆزىنىڭ تور بېتىنىڭ خەۋىرى. بۇ يەردە ئازراق ئېتىراپ قىلىش بولغانلىقى ئۈچۈن مەن سىلەرگە تەييارلاپ كەلدىم. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 12-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو ھۆكۈمىتى جۇڭگو ئامېرىكا سودا ئۇرۇشىنىڭ ماجىرالىرىدىن تېخى ئۆزىنى قۇتۇلدۇرماي تۇرۇپ، يەنە بىر مەيدان مىسلى كۆرۈلمىگەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسى قارىغاز ۋەزىيىتىگە دۇچ كەلدى. تاجسىمان ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنىڭ ئەھۋالى ئىنساننىڭ تەسەۋۋۇرىدىن ھالقىپ كەتتى. كۆپلىگەن جايلاردا شەھەر، ئۆلكىلەر، يېزا، سەھرالار قامال قىلىندى. خەلقنىڭ ئىستېمال ۋەزىيىتى تۆۋەنلەپ كېتىپلا قالماستىن، سانائەت ئىشلەپچىقىرىش ئىشقا چۈشەلمەيدىغان ياكى ئىشقا كىرىشتۈرۈلمەيدىغان كىرىزىسكە دۇچ كەلدى. جۇڭگو ئىقتىسادى ئىچكى تاشقى جەھەتتە بوغۇلۇپ قالدى. كەچۈرۈڭ، ۋەتەنداش. 2020-يىل 1-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا جۇڭگو مۇشەققەتلىك سۆھبەتتە باشتىن كەچۈرۈپ، ئاخىرى بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمى ئىمزالىغان ئىدى. ئاقىۋەت نېمە بولدى؟ 8 كۈن ئۆتە-ئۆتمەي، 1-ئاينىڭ 23-كۈنى جۇڭگونىڭ توققۇز ئۆلكىسىگە تۇتىشىدىغان مەركەزلىك شەھەر دەپ ئاتىلىدىغان، مەسىلەن، قاتناش تۈگۈنى، تۆمۈر يول قاتناش تۈگۈنى، بەلكى ئاۋىئاتسىيە قاتناش تۈگۈنى، مەركەزلىك ھالدا ئۆتىدىغان شەھەر. بۇنىڭغا دىققەت قىلىڭ جۇمۇ، ۋەتەنداش. ئۆتىدىغان شەھەر ۋۇخەن شەھىرى ئۆپكە ياللۇغى ۋىرۇسى تۈپەيلى قامال قىلىندى. شۇنىڭ بىلەن پۈتكۈل جۇڭگودا ۋىرۇس پارتلاش خاراكتېرلىك تارقىلىشقا باشلىدى. پۈتكۈل جۇڭگودا ۋىرۇس پارتلاش خاراكتېرلىك تارقىلىشقا باشلىدى. 1-ئاينىڭ 20-كۈنىدىن باشلاپ 2-ئاينىڭ 12-كۈنىگىچە ستاتىستىكا قىلىنغان سان بويىچە، ھۆكۈمەت، دۆلەتنىڭ ئۆزىنىڭ مەلۇماتى، دىئاگنوز قويۇلغانلار پۈتۈن مەملىكەت بويىچە 44562 نەپەر. داۋالاپ ساقايغانلار 4626 نەپەر. ئۆلۈپ كەتكەنلەر 1113 نەپەر. بۇ ھۆكۈمەت تەرەپنىڭ مەلۇماتى. گەرچە ئۆپكە ياللۇغى ۋىرۇسىنىڭ كۆرسەتكەن تەسىرى قانچىلىك ئاخىرى ھېسابتا دەلىللەنسىمۇ، لېكىن بۇ بىر مەيدان يۇقۇملۇق ۋىرۇسنىڭ جۇڭگو ئىقتىسادىغا كۆرسەتكەن تەسىرى ئىنتايىن زور ۋە بەلكى بىۋاسىتە بولغانلىقى توغرىسىدا ئوخشاش تونۇشقا كېلىندى. مۇلازىمەت كەسپى تارىيىپ كەتتى. دائىرىسى كىچىكلەپ كەتتى. ياكى توختاپ قالدى. قاتناش ئاۋىئاتسىيە يوللىرى توختاپ قالدى. بىكار قىلىندى. يېمەك-ئىچمەك سېتىۋېلىش، لاۋازىمات بۇيۇملىرى سېتىۋېلىش دۇكانلىرى تاقىلىپ كەتتى. ساياھەتچىلىك توختاپ قالدى. كىنوخانىلار، ئاشخانىلار تاقىلىپ قالدى. ئىستېمالچىلار يۈزلىنىدىغان نەق مەيدان مۇلازىمەت ساھەسى زور بېسىمغا دۇچ كەلدى. نۇرغۇن شىركەتلەر زىيان تارتتى، ھەتتا تاقىلىپ قالدى. ۋۇخەن شەھەر قامال قىلىنغان شۇ كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگودا كونسۇل خىزمىتىنى توختاتتى. مەخسۇس ئايروپىلان ئەۋەتىپ، ئامېرىكا گراژدانلىرىنى چېكىندۈرۈپ كەتتى. بىرلا ئامېرىكا ئەمەس، ياپونىيە، ئەنگلىيە، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەرنىڭ ھەممىسى چېكىندۈردى گراژدانلىرىنى. 1-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا ساياھەتچىلىرىنىڭ زور بولمىغان جۇڭگو ساياھەت، ئامېرىكا ساياھەتچىلەرنىڭ زۆرۈر بولمىغان، كەچۈرۈڭلار، ئامېرىكا ساياھەتچىلەرنىڭ زۆرۈر بولمىغان جۇڭگو ساياھىتىنى ئەمەلدىن قالدۇردى. گويا ئامېرىكا بىلەن ئومۇميۈزلۈك رىقابەت ھالىتىدە تۇرۇۋاتقاندا، ئامېرىكا ئۈچۈن ئېيتقاندا، بۇ گويا جۇڭگوغا داۋاملىق بېسىم ئىشلىتىدىغان بىر پۇرسەت يېتىپ كەلدى، دەيدۇ دوۋى تور بېتى. بۈگۈن دوۋى تور بېتىنىڭ ئېتىراپ قىلىۋاتقىنى سىلەرگە مۇشۇنداق ئېتىراپ قىلدىم، لېكسىيە قىلىپ سۆزلىدۇق. ئەمدىلىكى قىسقا خەۋەرلەر بويىچە مۇنداق ئىككى ئابزاسقا دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. 2-ئاينىڭ 11-كۈنى يېڭى تىپلىق تاجسىمان ۋىرۇس توغرىسىدا مۇھىم تېز خەۋەرلەر ياكى ئېلان قىلىنغان كۈنى. ناۋارو فاكس خەۋەرلىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ كېلىش مەنبىيى جۇڭگو كومپارتىيەسى. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ كېلىش مەنبىيى جۇڭگو كومپارتىيەسى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەسئۇلىيىتى سۈرۈشتە قىلىنىشى كېرەك. دۆلەت ئىچىدە ئويۇن، تاماشا سورۇنلىرى، كۆڭۈل ئېچىش سورۇنلىرى ئېغىر زىيانغا ئۇچرىدى. ئويلاپ باقايلى، پۇقرالار ۋىرۇستىن قورقۇپ ئالاقزادە بولۇپ كەتتى. 2-ئاينىڭ 12-كۈنى يۇتۇپ، گوۋىنگوي. ئاستىدىكىسى قوشۇمچە خەۋەرلەر. ئەڭ ئاساسلىق خەۋەر نېمە دېدى؟ پاكىس خەۋەرلىرىنى تېلېۋىزىيەسىنىڭ مۇخبىرى زىيارەت قىلغاندا، ناۋارو، ئاقساراينىڭ ئىقتىساد مەسلىھەتچىسى ناۋارو ئوچۇق ئېيتتىكى، يۇقۇملۇق ۋىرۇسنىڭ كېلىش مەنبىيى جۇڭگو كومپارتىيەسى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەسئۇلىيىتى سۈرۈشتە قىلىنىشى كېرەك. ئادا بولدى دېگەن گەپ، ھۆرمەتلىك ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، يەنە شۇ قىسقا خەۋەر. گوۋىنگوينىڭ ماتېرىيال پاش قىلىشى. گوۋىنگوي كەلگۈسى پىلانىنى ئاشكارىلىدى. كومپارتىيە گۇمران بولىدۇ. جۇڭگودا زور داۋالغۇش يۈز بېرىدۇ. شى جىنپىڭ كونتروللۇقنى يوقىتىپ قويدى. 2-ئاينىڭ 12-كۈنى يۇتۇپ، ئاپتورى جۇڭگو ئاخبارات ۋە كۆزىتىش. بۇ گومىڭۋېينىڭ داۋاملىق دەۋاتقان سۆزلىرى، ئەمدى بۇ تەكرارلايدىغان يېڭىلىق يوق، لېكىن داۋاملىق دەۋاتقان سۆزلىرى. بۈگۈن بۇ خەۋەرنى قىسقا خەۋەر قىلىپ سىلەرگە يەتكۈزدۇق. ھەتتا بۇنىڭ ئىچىدە ئىنكاس يازغۇچىلار چاقچاق قىلىپ نېمە دېيىشتى؟ ھازىر ۋاقىت يېتىپ كەلدى، گومىڭۋېي ئەپەندى، سىز جۇڭگوغا پىرېزىدېنت بولامسىز دېگەن سوئاللارنى قويۇپتۇ. ھازىر ئەمدى ئىككى ئېغىزدا تەھلىل قىلساق، باشتا ئېيتتۇق، ۋىرۇس قەيەردە تارقالدى؟ ۋىرۇسنى كىم ياساپ چىقتى؟ قانداق تارقىتىۋەتتى؟ بۇنىڭ سەۋەبى نېمە؟ نېمە ئۈچۈن ۋىرۇس بۇ تەجرىبىخانىدىن چىقىپ كەتتى؟ نېمىشقا مۇشۇنداق ۋاقىتتا، مەسىلەن، ئالايلى يۇقىرىدا ۋۇخەن شەھىرى پۈتۈن مەملىكەتنىڭ قاتناش تۈگۈنى، ئاۋىئاتسىيە قاتناش تۈگۈنى، ئالاقە تۈگۈنى. دېمەك، ئوتتۇرا جۇڭگو دېگەن گەپ. ئوتتۇرا جۇڭگودا ۋىرۇس ۋەقەسى يۈز بەردى. نېمىشقا كومپارتىيە بۇنى ئوتتۇرىغا، كومپارتىيە ئۆزىنىڭ خەلقىگە قارشى بىئوخىمىيەلىك ئۇرۇش قوزغىدى؟ ئەمدى بىز بۈگۈن بۇ سوئالنى قويايلى. نېمىشقا كومپارتىيە ئۆزىنىڭ خەلقىگە قارشى بىئوخىمىيەلىك ئۇرۇش قوزغىدى؟ ئەمدىلىكتىكى بۇ ئايدىڭلاشتى. گوۋىڭگۇينىڭ دەۋاتقان پاكىتلىرىنىڭ ھەممىسى توغرا بولدى. بۇ ئاخىرلاشتى، ئەمدى ئاخىرى خۇلاسە چىقىرىلدى دەيلى. ئەمدى بۇنىڭدىن كېيىن يەنە قانداق خۇلاسە چىقىدۇ، ئۇ ئالدىمىزدىكى ئىش. بىراق بۈگۈن ناۋارو ئەپەندى تولۇق ئېيتىپتۇ. كومپارتىيەنىڭ قىلغان ئىشى، كومپارتىيە مەسئۇل بولۇشى كېرەك دەپتۇ. ئەنە مۇشۇنداق دېدى ھۆكۈم قىلىنىن. بۇنىڭدىن كېيىن جۇڭگو ھۆكۈمىتى، جۇڭگو كومپارتىيەسى قانداق مۇئامىلە قىلىش كېرەك؟ مەسىلەن، مۇشۇ